بادشاهه جي بادشاهي ۾ هڪ غريب، غريب جي زال ۽ ان جو نوجوان ڇوڪرو رهندا هئا ۽ محنت مزوري ڪندا هئا. هنن جو هڪ ٽڪرو ٻني جو هو، ٻني کي پوکيندا ڪندا هئا، انهي منجهان پنهنجو جان وغيره هلائيندا هئا. ڇوڪرو چوڻ لڳو هڪ چڪر پنهنجي پيء کي ته بابا هاڻي هتي آهي ڪجهه ئي ڪونه، اوهين هتي ڀلي ٻني وغيره ڪريو ۽ هتي ڌنڌو ڪريو، آئون وڃان ٿو ٻئي هنڌ ڪٿي وڃي ڪمايان جيئن پنهنجو جان وغيره سٺي نموني سان هلي سگهي. هاڻي ڇوڪرو ته هليو ويو ڪنهن ٻئي هنڌ ڪنهن اهڙي ٻئي علائقي ۾ محنت مزوري جي حساب سان ۽ غريب هاريء ۽ هن جي زال ٻه ڄڻا رهيا. هاڻي هڪ چڪر غريب هاريء ڍڳن جي جوڙي ڪاهي ويو پنهنجي ٻني ۾ هر هلائڻ جي لاء ٻني کي کيڙڻ جي لاء ۽ زال کي چيوس ته اچجان منهنجي لاء ماني وغيره کڻيو اچجان مون کي سڄو ڏينهن لڳي ويندو ۽ آئون واپسي نه ايندس. آئون گهر نه پڄي سگهندس، تنهن جي ڪري ماني وغيره منهنجي لاء کڻيو اچجان. هاڻي غريب هاري ڍڳن جي جوڙي ڪاهي ويو ٻني کي کيڙڻ جي لاء. هاڻي ٻني ۾ پيو هر هلائي، ٻني کي پيو کيڙي. هاڻي ڪافي ٻني هن کيڙي، اڃا ئي ٻني کيڙڻ لڳو ته هاڻي ڏينهن واري ٽيم ۾ هن واري زال ماني کڻي اچي ٻني تي پڳي. هاڻي ماني کڻي اچي ٻني تي پڳي، هاڻي ويٺي هجي هڪ وڻ جي ڇانء ۾. هاڻي مڙس جو انتظار ڪرڻ لڳي ته اچي هاڻي ماني کائي. سو هاڻي مڙس کي سڏون ڪرڻ لڳي ته هليا ماني کائي وڃ پوء وڃي جوڙو وهه وڃي ٻنيء کيڙ. سو مڙس چوڻ لڳو ته بيهه هي ٻه ٽي وراڻا آهن ڏيو ۽ اچان ٿو ۽ پوء ماني کايان ٿو. هاڻي هن وارو مڙس اهو غريب هاريء لڳو ان ٻني کي کيڙڻ. هاڻي ٻني کي کيڙندي کيڙندي هن وارو جيڪو هر هو، اهو ڪنهن اهڙي جڳهه ۾ زمين ۾ ڦاسي پيو. ڦاسي پيو ته گهڻي هن هيڏانهن هوڏانهن ڪيو ته ۽ چوڻ لڳو ته آخر هن ٻني ۾ آهي ڇا جو هر منهنجو ڦاسي پيو آهي. سو هاڻي گهڻي هر کي هيڏانهن هوڏانهن ڪيائين ته پر هر هن وارو ڦاسي پيو. سو ايتري ٽيم ۾ هن واري زال به آئي. سو چوڻ لڳي ته خير آهي هتي ڇا آهي جو هر ڦاسي پيو آهي. سو هاڻي مڙس چوڻ لڳو خبر ناهي الائي ڇا آهي ڏسون ته سهي. ڪهڙي شيء آهي هتي جيڪو هر ڦاسي پيو آهي نڪري نه پيو. سو هاڻي هي لڳا انهي جڳهه کي وري کوٽڻ. هاڻي جڳهه کي کوٽڻ ان مٽي کي اچي ڪڍيون ٻاهر کوٽيون ڇا ڏسن ته هڪ تمام وڏي پيتي اندران نڪتي. هنن جي زمين منجهه جيڪو هي ٻني کيڙڻ ويو هو اتي ٻني کيڙيندي کيڙيندي هر هن وارو ڦاٿو ته ان منجهان هڪ وڏي پيتي هنن کي ملي. سو هاڻي زال مڙس ٻه ڄڻا هجن سا پيتي هنن ڪڍي. سو هاڻي ڪڍي سوچڻ لڳا ته آخر هن پيتي ۾ ڇا آهي؟ ڪهڙي شيء آهي هن پيتي ۾ جو هن زمين ۾ هيء پيتي دفن هئي؟ سو هاڻي سوچڻ لڳا ته آخر هن ۾ ڇا آهي؟ هاڻي پيتي به هجي بند، قابو هجي بند هجي. سو هاڻي اها پيتي، پيتي تون کڻي وڃ گهر رکي ڇڏجان، آئون اچان ٿو پوء ڏسنداسين کولي ته هن ۾ ڇا آهي. سو هاڻي زال کي هن پيتي کڻائي، زال هن واري پيتي کڻي آئي گهر ۽ هيء جوڙو وغيره ويهي ٻني کيڙي ۽ هي به موٽيو گهر آيو پنهنجي گهر ته هاڻي زال مڙس ٻئي ڄڻا چوڻ لڳا ته ڏسون هن پيتي ۾ آهي ڇا؟ سو هاڻي هنن پيتي کي کوليو ڪنهن اوزارن سان هڻي هڻي پيتي کلي ڏسن ته ان ۾ تمام قيمتي خزانو هجي سون ۽ سون جا سڪا، ڪافي ساري معنيٰ ملڪيت ڌن دولت معنيٰ انهي ۾ سونا زيور هي هو هار هيرا موتي تمام جام هجن ان پيتي ۾. هي ڏسي حيران ٿي ويا ۽ چوڻ لڳا ته هيترو سارو خزانو، سونا زيور هيرا موتي هن پيتي ۾. هاڻي ڏاڍا خوش ٿيا ته اسان کي اسان جي زمين منجهان هيء پيتي ملي هن ۾ خزانو جام آهي اسين ته بادشاهه کان ئي مٿي ٿي وياسين. تمام جام ملڪيت ۽ تمام وڏي پيتي هجي، سو هاڻي ڏاڍا خوش ٿيا. سو هاڻي چوڻ لڳا ته اسين اسان جي پٽ کي گهرايون، هاڻي نه وڃي ڪٿي ڌڪا کائي، هاڻي سولا ٿي وياسين، سڪون سان رهنداسين، مال ملڪيت تمام جام اچي ويئي، اسان کي اسان جي ٻني منجهان اسان کي اسان جو خزانو مليو آهي، سو چوڻ لڳا. سو هاڻي نيٺ ٻه ٽي ڏينهن گذريا، هنن وارو پٽ اڃا نه وريو، هنن نياپو وغيره ته ڪري ڇڏيو پر هنن وارو پٽ اڃا نه وريو. سو هاڻي ٻه ٽي ڏينهن ٿي ويا، انهي ڳالهه جي خبر توکي مون کي هن ماڻهو کي پئي ته هنن کي ڪو خزانو مليو آهي هٿ آيو آهي، ڳالهه ڪٿي بيهي. سو نيٺ ڳالهه جي خبر ماڻهن کي پهچي وئي. هاڻي اها خبر هلندي هلندي نيٺ اچي بادشاهه کي پئي. انهيء بادشاهي جو ڪو بادشاهه هو، انهيء بادشاهه کي اها خبر پئي، بادشاهه تمام ظالم بادشاهه، تمام خراب بادشاهه، سو بادشاهه کي خبر پئي، سو بادشاهه چوڻ لڳو ته هيڏي ملڪيت، ڌن دولت، خزانو انهيء هاري کي مليو آهي ۽ مون سان هنن ڳالهه به نه ڪئي، آئون بادشاهه آهيان، هني بادشاهي جو گهٽ مان گهٽ مون کي ته ٻڌائين اهو خزانو هنن کي مليو آهي. سو نيٺ بادشاهه حڪم ڪيو سپاهين کي ته وڃي انهي هاري کي وٺي اچو. سو هاڻي سپاهي آيا هاري کي وٺي اچي بادشاهه وٽ پيش ڪيو. بادشاهه پڇا ڪرڻ لڳو، چوڻ لڳو هاري کي ته ڏي خبر توکي اهڙو خزانو مليو ٻنيء منجهان ۽ مون کي تو ٻڌايو ئي ڪونه، مون سان سچي به ڪونه ڪئي، ڇو؟ اهو غريب هاري چوڻ لڳو ته بادشاهه سلامت اهو خزانو منهنجو آهي، منهنجي ٻنيء منجهان نڪتو آهي، تنهن جي ڪري توهان کي نه ٻڌايم. سو بادشاهه چوڻ لڳو ته اهو خزانو نه تنهنجو آهي، نه ٻئي ڪنهن جو، اهو خزانو صرف منهنجو آهي. توهان منهنجي بادشاهي ۾ ويٺا آهيو، ان خزاني تي منهنجو حق آهي. سو هتي غريب هاري ڏيڻ کان انڪار ڪرڻ لڳو، چوڻ لڳو ته اهو خزانو آئون توهان کي نه ڏيندس. سو هاڻي بادشاهه تمام ضديلو بادشاهه ڇا ڪيو جو انهي انهي مهل انهي غريب هاريء کي عمر قيد جي لاء انهي قيد ۾ هڻائي ڇڏيو. بادشاهه جي جيڪا ڪال ڪوٺڙي هئي انهي منجهه انهي غريب هاري کي بند ڪرائي ڇڏيو. هاڻي سپاهين کي چيو ته وڃو انهي غريب هاري جي گهر منجهان اها خزاني واري پيتي کڻي اچو، شاهي خزاني ۾ رکي ڇڏيو. سو هاڻي سپاهي، رڳو حڪم جي دير هئي، سپاهي آيا انهي غريب هاري جي گهر، سو اهو خزانو اتان کنيو. زال گهڻي گهوڙا گهوڙا ڪرڻ لڳي ان غريب هاري جي، پر سپاهي ڪٿي ٿا مڙن. سو نيٺ خزانو کڻي بادشاهه وٽ اچي انهن رکيو، ان شاهي خزاني ۾، شاهي خزاني سان گڏائي ڇڏيو. سو هاڻي نيٺ گهوڙا گهوڙا ڪندي انهيء غريب هاري جي زال اها به اچي بادشاهه وٽ پڳي، سو چوڻ لڳي ته بيگناهه منهنجي مڙس کي توهان عمر قيد جي لاء قيد ۾ ڪري ڇڏيو آهي، هاڻ ان کي به خبر پئجي وئي ۽ هي خزانو اسان جو آهي ۽ تو ان تي قبضو ڪيو آهي، بادشاهه توکي ائين نه ڪرڻ کپي، تون بادشاهه ٿيء عوام جي خدمت ڪر، تون ظلم پيو ڪرين. سو هاڻي بادشاهه خراب ماڻهو، غريب هاري جي زال، نوجوان، سهڻي سٺي، سو بادشاهه جي نيت خراب، سو بادشاهه چوڻ لڳو انهيء غريب هاريء جي زال کي ته، خزاني تنهنجي تي مون قبضو ڪيو آهي، پر تون به نوجوان آهين، هاڻي توتي به قبضو ڪندس. سو هاڻي نيٺ بادشاهه تمام خراب ماڻهو، سو ان جي عزت ۾ هٿ وڌئين، غريب هاريء جي زال جيڪا هئي، سو ان جي عزت ۾ هٿ وڌا. هٿ وڌا ان سان بدسلوڪي ڪئي، سو هاڻي بدسلوڪي ڪري ان کي ڌڪا ڏئي ٻاهر ڪڍي ڇڏيو. سو هاڻي غريب هاريء جي زال سان چوڻ لڳي ته بادشاهه سٺو نه ڪيو منهنجي عزت تي داغ هڻي ڇڏي، مون کي ڪٿي ڏسڻ جهڙو نه ڇڏيئين، اسان جو خزانو به کڻي ويو ۽ منهنجي مڙس کي قيد به ڪري ڇڏيو ۽ منهنجي عزت ۾ هٿ وڌا. سو هاڻي اهو هن کان سٺو نه ٿيو، غريب زال جيڪا هاري جي هئي، ان کان سٺو نه ٿيو، هن ڇا ڪيو جو پنهنجو پاڻ کي هڻي ماري ڇڏيو. پنهنجو پاڻ کي ماري ڇڏيو. بادشاهه ته بادشاهه، سو نيٺ هاڻي بادشاهه کي ڪير چوي، بادشاهه ظالم ماڻهو، سو هيڏانهن هوڏانهن ماڻهن کي سڀ خبر پئي، سو هاڻي ويچارا ڇا چون، ڇا ڪڇن، سو ڪجهه چئي نه سگهيا، سو غريب هاري جي جيڪا زال هئي سا به مري وئي، پنهنجو پاڻ کي هن ماري ڇڏيو. هاڻي نيٺ ڏينهن پئي گذريا حياتي جا، بادشاهه هڪ سٺي راڻي سان شادي ڪري آيو. سٺي راڻي سان شادي ڪري آيو. راڻي ننڍي نيٽي سهڻي سٺي شهزادي صفا هجي. شادي ڪري آيو. شادي کي اڃا چار پنج ڏينهن مس ٿيا. تنهن تي اها راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت مون کي شڪار جو ڏاڍو شوق ٿيو آهي آئون وڃان ٿي شڪار تي شڪار ڪري اچان. سو بادشاهه چوڻ لڳو ته في الحال آئون واندو آهيان ڪونه جو توسان گڏ شڪار تي هلان، تون هيئن ڪر، هيء ٻه سپاهي توکي گڏايو ٿو ڏيان، تون وڃ شڪار ڪري آ. سو هاڻي راڻي ٻه سپاهي نڪتا شڪار ڪرڻ جي لاء، راڻي کي ڳهه ڳٽا، سون ۽ هار وغيره تمام جام پاتل هئا، چار پنج ڏينهن اڃا شادي کي مس ٿيا، راڻي ڏاڍي سٺي سهڻي هجي. سو هاڻي اها راڻي نڪتي شڪار جي حساب سان شڪار ڪرڻ ٻه سپاهي گڏ هجن ۽ هوڏانهن غريب هاري ويچارو قيد هجي ۽ ان غريب هاريء جي جيڪا زال هئي سا به مري چڪي هئي، ان کي تقريباً اچي مهينو ٿيو ۽ انهن جو پٽ به نه وريو ۽ بادشاهه ڪري آيو شادي يا راڻي نڪتي شڪار تي شڪار ڪرڻ جي لاء هاڻي راڻي ۽ ٻه سپاهي شڪار ڪندا ڪندا انهي جهنگ ۾ ته انهن کي هڪ چور ڦري آيو، چور سان گڏ جيڪو وڏو چور ان سان گڏ ٻه ٽي چور ٻيا به هئا، سي انهي راڻي کي ڦري آيا. سو هاڻي سپاهي گهڻي هيڏانهن هوڏانهن ڪرڻ لڳا، پر چور، چور سان گڏ چار چور ٻيا، چور جيڪو وڏو هو سردار، سو هن کي ڦري آيا. سو هاڻي راڻي کي ڊپ ٿيو، سا راڻي چوڻ لڳي، انهي جيڪو وڏو چور هو ان کي چوڻ لڳي ته اسان کي ڇڏي ڏي، آئون بادشاهه جي زال آهيان، راڻي شڪار جي حوالي سان نڪتي آهيان، اوهين مون کي ڇڏي ڏيو، جي اگر بادشاهه کي خبر پئي ته بادشاهه سٺو نه ڪندو اوهان سان. ته هتي جيڪو وڏو چور هو سو چوڻ لڳو انهيء راڻي کي پنهنجو نقاب لاٿئين. سو هاڻي راڻي جڏهن انهيء چور کي ڏٺو سا چوڻ لڳي ته هيء تمام نوجوان ڇوڪرو ڪيڏو نه سٺو ۽ سهڻو آهي. سا راڻي دل ئي دل ۾ ان کي چاهڻ لڳي. سو چور اهو وڏو چوڻ لڳو راڻي کي ته ڳالهه ٻڌ، تون بادشاهه جي زال راڻي آهين، عورت تي اسين هٿ نٿا کڻون، پر توکي اسان ائين ئي ڀل چڪ ۾ جهليو آهي هتي، پر توتي اسين وار نه ڪنداسين ۽ تنهنجا ڳهه ڳٽا ۽ سونا زيور وغيره تنهنجا نه ڦرينداسين. منهنجو اصول آهي عورت تي اسين هٿ نه کڻنداسين، سو توکي ڀلي اجازت آهي تون وڃي سگهين ٿي، باقي اهو بادشاهه جي ڌمڪي مون کي نه ڏي، فلاڻي هنڌ آئون ويٺو آهيان، جي اگر توکي اڃا به ڪو ڊائوٽ هجي، ڪو شڪ هجي ته وڃي تنهنجي بادشاهه کي چئو ڀلي اچي مون سان اچي مقابلو ڪري، فلاڻي هنڌ ويٺو آهيان، هينئر توهان کي موڪل آهي ته ڀلي وڃو. هاڻي راڻي جڏهن چهرو ڏٺو چور جو سو چاهڻ لڳي. هاڻي راڻي نيٺ شڪار وغيره ڪري چور ته انهن کي ڇڏي ڏنو سو ته هليا ويا پنهنجي رستي تان. سو هاڻي راڻي اتان شڪار وغيره ڪري سڌو واپسي محل ۾ موٽي آئي. سو بادشاهه چوڻ لڳو راڻي کي ته ڏي خبر ڪيئن رهيو شڪار. سو راڻي چوڻ لڳي ته شڪار تمام ڀلو ٿيو. سٺي نموني سان ڏينهن گذري ويو شڪار ٿي ويو. سو هاڻي نيٺ راڻي کي رات جو ننڊ نه اچي، خيالن ۾ اهو ئي چور هجي، اهو چور ڇوڪرو. راڻي دل ئي دل ۾ انهي چور ڇوڪري کي چاهڻ لڳي. سا چوڻ لڳي ته بادشاهه کان تمام ڀلو آهي، خوبصورت آهي. ڪاش جي منهنجي شادي انهي چور سان ٿئي ها ته ڪيڏو نه ڀلو هو. هاڻي راڻي دل ئي دل ۾ انهي چور کي چاهڻ لڳي. سو هاڻي ڏس پتو چور ته انهي راڻي کي ڏئي ڇڏيو هو. هاڻي راڻي کان رهيو نه ٿئي. سو هاڻي جيئن تيئن ڪري رات هن گذاري. ٻئي ڏينهن صبح جو وري بادشاهه کي راڻي چوڻ لڳي ته بادشاهه سلامت وري آئون ويندس شڪار تي. سو بادشاهه چوڻ لڳو جيڪر تنهنجو دل چوي ٿي شڪار ڪرڻ جي لا ته ڀلي تون وڃي سگهين ٿي وڃ شڪار ڪرڻ. سو هاڻي راڻي آئي شڪار جي لا ۽ راڻي بادشاهه کي انڪار ڪري ڇڏيو ته سپاهي مون سان نه هلن آئون اڪيلي ئي ويندس شڪار تي. سو هاڻي نيٺ راڻي جي مرضي بادشاهه راڻي کي ڇڏي ڏنو. هاڻي راڻي آئي، راڻي شڪار ته نه ڪيو پر راڻي آئي انهيء چور جي لا. هاڻي انهي سان هن جي محبت ٿي وئي. سو هاڻي ڏس پتو ته انهي مهل انهي چور اتي جيڪو پهرين ملاقات ٿي هئي ته ڏئي ڇڏيو هو. سو هاڻي راڻي هڻندي هڻندي نيٺ اچي انهي جڳهه تي پڳي. انهي جڳهه تي پڳي ته هيء چور ڇوڪرو به اتي موجود هجي. سو چور ڇوڪرو ڏٺو وڃي راڻي کي سو هليو آيو راڻي وٽ. سو چوڻ لڳو ته خير منجهان آئي آهين ڪهڙو ڪم آهي. سو راڻي گهوڙي تان لٿي سا راڻي چوڻ لڳي ته بس تنهنجو ديدار ڪرڻ جي لاء توسان ملڻ جي لاء آئي آهيان اڄ شڪار ڪرڻ نه پر بهرحال توکي ڏسڻ آئي آهيان. سو چور چوڻ لڳو وڃي راڻي کي ته ڀلا ڇا تون مون سان محبت ڪرين ٿي جو تون آئي آهين ۽ اهڙيون ڳالهيون به ڪرين. سو راڻي چوڻ لڳي ته بلڪل جيڪو تو چيو سو بلڪل سچ آهي، جيئن توکي پهرين ملاقات ۾ مون توکي ڏٺو ته تون مون کي پسند اچي وئين ۽ آئون توکي دل ئي دل ۾ چاهڻ لڳس، سڄي رات مون کي ننڊ نه آئي تنهنجي ئي پريشانين ۾ ۽ جيئن صبح ٿيو بادشاهه کي شڪار جو چئي ۽ توڏانهن هلي آيس. هاڻي تون ڇا ٿو چوڻ چاهين، ڇا تون مون سان محبت ڪندين؟ سو چور چوڻ لڳو انهيء راڻي کي ته ڳالهه ٻڌ، توسان محبت ته آئون ڪريان پر آئون چور، سو ڪيڏي مهل به ڪنهن جي نه ڪنهن جي ور ماڻهو چڙهي سگهي ٿو. اسان جي خطري واري زندگي آهي، تون مون سان محبت ڪرين ٿي متان پڇتائي ويهي رهين. سا راڻي چوڻ لڳي انهيء چور کي ته انهيء ڳالهه جي تون پرواهه نه ڪر، محبت محبت هوندي آهي، توسان آئون محبت ڪريان ٿي، تون بس ها ڪر، باقي ٻيو سڀ ڪجهه مون تي ڇڏي ڏي. سو چور چوڻ لڳو ته اها ڳالهه آهي ته پوء بلڪل توسان محبت منهنجي به آهي. سو هاڻي ٻئي ٺهي ويا پاڻ ۾، هاڻي هتي هتي گهمڻ لڳا. سو هاڻي راڻي سڄو ڏينهن گهمي ڦري انهي چور سان ملي ملاقات ڪري وري واپسي محل ڏانهن موٽي آئي. سو هاڻي ٻئي ڏينهن وري راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت آئون ويندس وري شڪار تي. سو بادشاهه چوڻ لڳو راڻي کي ته ڳالهه ٻڌ اڄ ٽيون دفعا شڪار تي وڃين پئي خير آهي توسان. ايڏو تنهنجو چاهه ٿي ويو آهي شڪار ۾ ڇا؟ سو راڻي چوڻ لڳي ته بادشاهه سلامت بلڪل، شڪار جو شوق مون کي ننڍي هوندي کان هو ۽ جيئن توسان شادي ڪري آئي آهيان هتي ۽ تون تمام سٺي سوچ وارو ماڻهو جو تون مون کي اڪيلو ڇڏين ٿو ۽ مون کي سمجهين ٿو، تنهن جي ڪري ئي شڪار ڪرڻ وڃان ٿي، مون کي ڏاڍو شوق آهي ننڍي هوندي کان. سو بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي تون وڃ. سو هاڻي نيٺ بادشاهه راڻي کي ڏني موڪل. سو هاڻي راڻي آئي وري به ائين ئي سڌو آئي انهي چور وٽ. هاڻي هنن جي ملاقات ائين هلندي رهي ٿيندي رهي. ته اتي هڪ چڪر چور چوڻ لڳو انهي راڻي کي ته ڳالهه ٻڌ، تون ائين اچين ٿي روز شڪار جو بهانو ڪري، جيڪر بادشاهه کي خبر پئجي وئي ته بادشاهه وڙهي پوندو توسان، بادشاهه توسان سٺو سلوڪ نه ڪندو. مون جيتري قدر ٻڌو آهي ته بادشاهه تمام خراب ماڻهو آهي ۽ بادشاهه توکي مارائي ڇڏيندو. سو راڻي چوڻ لڳي ته هاڻي ڇا ڪريان، بادشاهه مارائي ته ڀلي مارائي ڇڏي مون کي، پر منهنجي دل توسان جام ٿي وئي آهي، توسان محبت تمام جام ٿي وئي آهي، آئون ڇا ڪريان؟ تون ئي ڪو ڏس پتو ڏي، جيئن ڪو انهي ڳالهه جو حل نڪري. سو چور چوڻ لڳو انهيء راڻي کي ته تون هاڻي هيئن ڪر، بادشاهه جو جيڪو خزانو آهي، جيڪا شاهي ملڪيت جيڪا آهي شاهي ان خزاني ۾، سا اها ملڪيت تون روز اچين ٿي مون وٽ، مون سان ملاقات ڪرڻ مون وٽ اچين ٿي تون، ته اهو خزانو روز هتي کڻي ايندي وڃ. جيئن اهو خزانو تون هتي کڻي ايندين مون وٽ ۽ اهو آئون رکندو ايندس، گڏ ڪندو ايندس، بادشاهه جو جيڪو به خزانو ٽوٽل جيڪو آهي نه، سو هتي گڏ ڪري ميڙي پاڻ هتي رکنداسين. ۽ خزانو، ملڪيت تمام پاڻ وٽ جام ٿي ويندي، بادشاهي جي جيڪا به ملڪيت هوندي، جيڪو به خزانو هوندو، پاڻ وٽ اچي ويندو ۽ پوء پاڻ ڪنداسين شادي. ڇا تون مون سان شادي ڪندين؟ ته راڻي چوڻ لڳي ته اها ڳالهه تون نه پڇا ڪر، شادي توسان بلڪل آئون ڪندس، ڇو ڪونه ڪندس؟ توسان محبت ڪئي آهي، توسان پيار ڪيو آهي، تنهنجي لاء سڀ ڪجهه ڪرڻ جي لاء آئون تيار آهيان. سو نيٺ چور چوڻ لڳو ته پوء هاڻ توکي ائين ڪرڻو پوندو. سو هاڻي نيٺ ٺيڪ آهي. راڻي به ها ڪئي. سو هاڻي راڻي روز هن جي لاء اهو خزانو کڻي ايندي هئي، جيڪا به سون، زيور، هيرا، موتي جيڪي به هوندا هئا سو سڀ کڻيو ايندي هئي. هاڻي راڻي هئي ان وٽ شاهي خزاني جي چاٻي وغيره هوندي هئي. سو هاڻي نيٺ ائين ڪندي ڪندي خزانو ڪافي سارو جيڪو هو سو انهي چور کي ڏئي ڇڏيائين. معنيٰ خزانو سڀ ختم ٿي ويو جيڪو بادشاهه جو هو، سو سڀ انهي چور کي آڻي ڏنو. سو هتي وري هڪ چڪر راڻي چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه سلامت اڄ وري آئون وڃان ٿي شڪار جي لاء. سو هاڻي مال ملڪيت جيڪا به بادشاهه جي هئي شاهي خزاني ۾ سا سڀ ميڙي ڪري انهي چور کي انهي راڻي ڏئي ڇڏي هئي. سو بادشاهه چوڻ لڳو دل ۾ سوچ ڪرڻ لڳو ته منهنجي زال راڻي شڪار تي ڏاڍو هري آهي ۽ وڃي ٿي شڪار ڪرڻ خبر ناهي ڇا مسئلو آهي ڪهڙي ڳالهه آهي آخر انهي ڳالهه جي باري ۾ خبر چار وٺڻ کپي. ته بادشاهه چوڻ لڳو انهي راڻي کي ته ڀلي ٺيڪ اهي تون وڃ شڪار تي وڃي شڪار ڪري آ مون توکي اڳي ئي ڪونه روڪيو آهي تون ڀلي وڃ. سو هاڻي نيٺ راڻي وئي شڪار تي. سو هاڻي شڪار تي نه وئي وئي هجي انهي چور سان ملڻ. سو بادشاهه ڇا ڪيو اڪيلو ئي اڪيلو هن جي پٺيان نڪتو. بادشاهه چوڻ لڳو آئون ڏسان ته سهي آخر منهنجي زال راڻي وڃي ته وڃي ڪيڏانهن ٿي اڪيلي اڪيلي وڃي ٿي هاڻي ۽ شڪار جو بهانو ڪريو وڃي خبر ڪونهي ڇا مسئلو آهي. سو هاڻي نيٺ راڻي ائين ئي انهي جهنگ منجهه آئي انهي جڳهه تي جتي هيء ملاقات ڪندا هئا راڻي ۽ چور. سو هاڻي ٻئي ڄڻا وڻ جي هيٺ ويٺا هجن. ڀاڪر پايو ڪچهريون پيا ڪن ڳالهيون پيا ڪن. سو هاڻي بادشاهه به لڪ ڇپ ۾ آيو. بادشاهه اچي ڏٺو ته راڻيء هڪ ڪنهن ماڻهو سان نئين ماڻهو سان گڏ ڀاڪر پايو ويٺي هجي اتي بادشاهه ڏٺو ته بادشاهه چوڻ لڳو ته آخر اها ڳالهه آهي تنهن جي ڪري راڻي اچي ٿي هن همراهه سان ملاقات ڪرڻ ۽ ان وٽ اتي ئي ويهي ٿي هاڻي مون کي خبر پئجي وئي آهي ته راڻي کي شڪار جو شوق ڪيئن ٿيو هاڻي مون کي خبر پئجي وئي اچي ته راڻي ان کي آئون ڏسان ٿو ان کي سخت سزا ڏيندس. سو هاڻي نيٺ بادشاهه اهو سڀ لقاء ڏسي، سڄو منظر ڏسي سو ته هليو آيو واپسي پنهنجي محل ۾. سو هاڻي هتي ڇوڪرو ۽ راڻي ٻئي ڀاڪر پايو ويٺا هجن ڪچهري پيا ڪن ته هاڻي هتي ڇوڪرو چوڻ لڳو اهو چور انهي راڻي کي ته راڻي ڳالهه ٻڌ اڄ هڪ سچائي آهي اڄ هڪ حقيقت آهي توسان آئون بيان ڪندس. ته اتي راڻي چوڻ لڳي انهيء چور کي انهي ڇوڪري کي ته جيڪا به ڳالهه هجي مون سان ڪر، تون منهنجي محبت ۽ جيڪا به ڳالهه دل ۾ هجي مون سان کلي ڪر، مون کي ٻڌاء. سو هاڻي چور چوڻ لڳو انهيء راڻي کي، ڳالهه ٻڌ، توسان منهنجي محبت پڪي آهي، توسان آئون شادي بلڪل ڪندس. پر توکي منهنجو ساٿ ڏيڻو پوندو، تون مون سان واعدو ڪر. ته راڻي انهي ڇوڪري سان انهي چور سان ڪيو واعدو ته چوڻ لڳي ته بلڪل توسان منهنجو واعدو آهي توسان آئون ساٿ نڀائيندس توسان مون محبت ڪئي آهي هيڏا ڪشالا ڪيا اٿم هر شيء ڪئي اٿم تنهنجي لاء تنهنجو ساٿ آئون ضرور نڀائيندس جيڪا به ڳالهه هجي سا تون مون سان ڪر. سو هاڻي چور چوڻ لڳو انهي راڻي کي ته دراصل ڳالهه هي آهي ڪجهه ٽيم پهريان مطلب ته انهي ڳالهه کي ٻه اڍائي ٽي مهينا ٿي ويا آهن. ڪجهه ٽيم پهريان تنهنجو مڙس جيڪو بادشاهه آهي سو وڏو ظالم آهي. منهنجو پيء رهندو هو، سو منهنجو پيء آهي غريب هاري، سو بادشاهه وٽ اڃا قيد آهي ۽ منهنجي ماء سا مري چڪي آهي. منهنجي پيء کي ٻني منجهان اسان جي منجهان خزانو ان کي مليو ۽ بادشاهه جي نظر انهي خزاني تي پئي، بادشاهه کي خبر پئجي وئي، بادشاهه ڇا ڪيو، اهو خزانو پاڻ وٽ رکيو. زوري زبردستي قبضو ڪري خزانو پاڻ وٽ رکيئين ۽ منهنجي پيء کي اتي ئي انهي بادشاهي ۾ قيد ڪرائي ڇڏيو عمر قيد جي لاء ۽ منهنجي ماء آئي منهنجي پيء کي ڇڏائڻ جي لاء بادشاهه وٽ ۽ بادشاهه هن جي عزت ۾ هٿ وڌا ۽ پوء منهنجي ماء پنهنجو پاڻ کي ماري ڇڏيو. آئون ٻئي هنڌ ويو هوس محنت مزوري ڪرڻ جي لاء، سو مون کي جڏهن خبر پئي انهي ڳالهه جي باري ۾ سو مون سوچيو ته انهي بادشاهه سان پلاند لازمي ٿيندو ۽ بادشاهه سان آئون پلاند ڪندس. تنهن جي ڪري آئون چور ٿي اهو بهانو ڪيم، اهو ناٽڪ ڪيم ۽ بادشاهه به ڪئي شادي ۽ تون مون سان گڏجي وئين، تون مون کي ملي وئين. آئون دراصل چور ناهيان، آئون انهي غريب هاري جو پٽ آهيان، مون کي بادشاهه کان هو پلاند ڪرڻو. سو جڏهن ڳالهه اها راڻي ٻڌي سا راڻي چوڻ لڳي انهي چور کي ته ڳالهه ٻڌ، انهي چور ڇوڪري کي چوڻ لڳي، پوء ڇا تو مون سان هي محبت جو ناٽڪ ڪيو ۽ تون محبت جو ناٽڪ ڪرين پيو مون سان؟ سو چور ڇوڪرو چوڻ لڳو ته دراصل منهنجو خيال اهو ئي هو پر هاڻي آئون توکي چاهيان ٿو، توسان محبت ڪريان ٿو، مون پهرين ته غلط ئي سوچيو هو ته بادشاهه جيئن منهنجي ماء جي عزت ۾ هٿ وڌا ته جيئن بادشاهه جي زال راڻي ۾ آئون عزت هٿ وجهان، پر هاڻي آئون ائين نٿو ڪري سگهان، توسان به منهنجي محبت ٿي وئي آهي، تنهن جي ڪري توکي هاڻي ساٿ ڏيڻو پوندو منهنجو، جيئن آئون انهي بادشاهه کان بدلو وٺان. سا راڻي چوڻ لڳي انهي ڇوڪري کي، انهي چور کي ته توسان تمام غلط ٿيو، بادشاهه وڏو ظالم آهي، ظلم ڪري ڇڏيئين، جيڪو خزانو اوهان جو هو، انهي تي بادشاهه قبضو ڪيو ۽ تنهنجي ماء جي عزت ۾ هٿ وڌا، تنهنجي پيء کي قيد ڪرائي ڇڏيو، انهيء ڳالهه ۾ تنهنجو ساٿ آئون لازمي ڏيندس. سو چور چوڻ لڳو انهيء راڻي کي ته بلڪل اهو خزانو جيڪو اسان جو حق آهي، سو به تون کڻي آئين هتي، مون توکي چيو هو، سو مون پاڻ وٽ رکيو ۽ بادشاهه جو به جيڪو خزانو هو، سو به تون ميڙي کڻي آئين هتي. هاڻي اهو پاڻ پاڻ وٽ رکيو آهي، پر تون منهنجو ساٿ انهيء ڳالهه ۾ ڏجان ته پاڻ هلون ٿا انهيء محل ۾. انهيء محل ۾ هلون ٿا، بادشاهه کي سيکت ۽ سزا ڏينداسين، تون پڪي ٿيجان، منهنجو ساٿ ڏجان ۽ اهو سپاهي، نوڪر وغيره سڄي بادشاهي پاڻ پنهنجي هٿ ۾ ڪنداسين ۽ انهيء بادشاهه کي سخت مان سخت سزا ڏيئي عمر قيد لاء انهيء بادشاهه جي قيد ۾ انهي بادشاهه کي بند ڪنداسين ۽ پوء آئون بادشاهي سنڀاليندس، تون منهنجي زال راڻي ٿي رهجان. سو راڻي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي، ان کان بهتر ڪم ته ٻيو ڪو آهي ڪونه ۽ ظالم بادشاهه کي سزا به ملي ويندي. سو هاڻي نيٺ اهو چور انهي راڻي کي ورتئين ان ڇوڪري گهوڙي تي چڙهيا سڌو آيا انهي محل ۾ اچي محل ۾ پڳا. سو هاڻي محل ۾ پڳا ته بادشاهه اڳ ۾ ڪاوڙ ڪريو ويٺو هو. سو بادشاهه چوڻ لڳو ان راڻي کي ته، تو سٺو نه ڪيو، تون منهنجي زال راڻي ٿي، مون توکي ڏاڍو ڀانئيو، توکي ڏاڍي محبت ڏني، پر تون وڃي هني ڇوڪري سان، هني همراهه سان وڃي ملاقات ڪرين ۽ هن جي ٻانهن ۾ ستي پئين. سو راڻي چوڻ لڳي انهي بادشاهه کي ته، بادشاهه، تون به خراب ماڻهو آهين، تمام غلط ماڻهو آهين، هاڻي توکي خبر پوندي ته هي ڇوڪرو، هي همراهه ڪير آهي؟ تنهن تي اهو ڇوڪرو، اهو همراهه سڄي حقيقت ڪري، سڄي ڳالهه ڪري وڃي بادشاهه کي ٻڌائي ته هاڻي ڪجهه ياد آئي يا نه؟ سو بادشاهه چوڻ لڳو ته انهي غريب هاري جو تون پٽ آهين. سو چوڻ لڳو اهو ڇوڪرو ته بلڪل آئون آهيان، هاڻي توکي آئون نه ڇڏيندس. سو هتي بادشاهه چوڻ لڳو سپاهين ۽ نوڪرن کي ته اوهين هن کي ٻڌو ۽ هن کي جهليو، ڇوڪري کي. سو هاڻي راڻي هتي حڪم ڪيو انهن سپاهين کي، چوڻ لڳي ته هني ڇوڪري ۾ هٿ نه وجهجو. توهان کي مال ملڪيت ڌن دولت تمام جام ملندي، هر شيء ٻيڻي ٽيڻي ملندي ۽ انهيء ڇوڪري ۾ هٿ نه وجهجو، جيڪر هٿ وڌو ته توهان سان سٺو نه ٿيندو، آئون راڻي آهيان. هي بادشاهه تمام خراب ماڻهو آهي، ظالم ماڻهو آهي، توهان کي هن جي ظلمن جي خبر آهي، تمام جام ظلم ڪري ٿو، عوام جي ڀلائي ته هي چاهي ڪونه ٿو. سو هاڻي نيٺ راڻي جو حڪم مڃيو انهي سپاهين انهي نوڪرن، سو انهي ڇوڪري ۾ هنن هٿ نه وڌا. سو هاڻي نيٺ اهو ڇوڪرو تمام بهادر تنهن وڃي بادشاهه جي ڳچيء ۾ هٿ وڌا. سو چوڻ لڳو انهي سپاهين کي ته هنيء کي پڪڙيو، هنيء کي جهليو. سو سپاهين انهيء کي پڪڙيو، انهيء کي جهليو انهي بادشاهه کي ۽ ڇوڪرو چوڻ لڳو ته وڃو هن کي عمر قيد جي لاء قيد ڪريو. سو نيٺ سپاهي نوڪر اڳي به ظلمن کان واقف هئا بادشاهه جي، سو نيٺ انهي بادشاهه کي وڃي عمر قيد جي لاء قيد ڪيون. ۽ ڇوڪرو چوڻ لڳو انهي سپاهين کي ته جيڪو منهنجو پيء آهي ان کي آزاد ڪري اچو. سو هاڻي سپاهي نوڪر ويا انهي غريب هاري کي اتان انهي قيد منجهان ڇڏائي اچي آندو انهي ڇوڪري وٽ. ڇوڪرو پنهنجي پيء سان مليو، ملاقات ڪئي ۽ سڄي ڳالهه ڪري سڄي حقيقت ڪري ٻڌائين ته مون هيئن ڪم هيئن ڪيو. سو غريب هاريء ڏاڍو خوش ٿيو، تون بهادر آهين، تو بادشاهه کان پلاند ڪيو، بادشاهه کان بدلو ورتو. سو هاڻي نيٺ خزانو ته هنن وٽ تمام جام هو، سو انهي شاهي محل ۾ رکيو هنن، شاهي خزاني ۾ رکيو اتي. هاڻي اهو ڇوڪرو اتي ئي بادشاهي سنڀالڻ لڳو ۽ انهي راڻي سان هن ڪئي شادي. سو هاڻي هيء ڇوڪرو تمام سٺو ماڻهو، سٺو بادشاهه ٿي ويو ۽ غريبن جي اچي مدد ڪرڻ لڳو. خزانو ملڪيت هن وٽ اڳي ئي جام هئي، هڪ ته هن بادشاهه جي هئي ۽ ٻيو هن جي پنهنجي هئي، سو غريبن ۾ خير خيراتون ۽ پئسا وغيره ڏيڻ تمام جام سٺي نموني سان خدمت ڪرڻ لڳو ماڻهن جي، سو ماڻهو به ڏاڍا خوش هئا ۽ چوڻ لڳا ته هو ظالم بادشاهه ويو، هيء ڇوڪرو جيئن بادشاهه ٿيو آهي ته اسين ڏاڍا سکيا ۽ سولا آهيون. سو هاڻي نيٺ هسي خوشي سان سٺي نموني سان پنهنجي زندگي گذارڻ لڳا. اهو ڇوڪرو، اها راڻي ۽ غريب هاريء سو هاڻي سٺي نموني سان پنهنجي بادشاهي پئي انهي ڇوڪري هلائي. دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائيب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جٿي هجو آباد هجو. الله حافظ.